اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ میݙا نام ہے محمد آصف، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل آصف سپر سرائیکی ولاگ۔ تے ویور، میں ایں ٹائم ٻیٹھا میں اپݨے دوست سیف لغاری صاحب کٹھے۔ آئے ودے ہن، ساکوں ملاقات ساݙے نال کیتی نے، ملے نے، گپ شپ کریندے ٻیٹھے ہیں، پاݨی پیندے ٻیٹھے ہیں۔ تے ماشاءاللہ بڑی اچھی شخصیت دے مالک ہن۔ تے میں آکھیا چلو تہاݙے نال ہی گپ شپ کرواؤں۔ سیف لغاری صاحب، سلام۔ وعلیکم السلام، خیریت ہے ویورز؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، تکڑے ہیوے؟ ماشاءاللہ۔ اللہ تساں سارے کوں خوش آباد رکھے، وسدے رہو۔ ساݙا نائس دوست آصف سپل خان دا یوٹیوب چینل لازمی سبسکرائب بھی کریسو تے بیل آئیکن دا بٹن ہی ضرور دبیسو۔ اساں جو دھمی ویلے اتھائیں آ ٻیٹھے ہیں، نکا نکا کم آ، ٻیا اوہو حال پنجالیاں ہن میرا ویر، وسدے پئیں کل کائنات دے وچ۔ جیندے ہی ودے ہیں تے نال بجلی دے بل ہی وݙا اوکھا کیتی پن، اللہ معاف کرے۔ سپل ہی وڳے ویر ترا ہوئے۔ یار لغاری صاحب، کمال، مہربانی، شکریہ۔ اللہ شیل کر دے، اتنا بل لے رہے کہ یقین کر، ہاں، سڑ ڳئے بھائی۔ لغاری صاحب، حالت بری ہے، بس پورا پاکستان ہی میں سمجھو۔ وہ تو یقین آوے، تے انڈس والے کنے ٻیٹھا بھی تھا میں۔ تے وہ خسرا ایک آ ڳئے، وہ میرے کنے خرید منگے، وہ آکھے بھائی جان بل لے بڑے آ جی۔ صحیح ہے۔ یقین آوے تیکوں، میں کہندا شوق ہے، وہ آکھے میرا بل ہے 28,000۔ میں کہا توں میرے کنے زیادہ مظلوم ہے، جلے اپݨا بھرے میرا بھری آویں نا۔ تے اے ماشاءاللہ ساݙے دوست ہن لغاری صاحب، تے اے آئے ودے ہن کالی پل توں، تے گپ شپ لیندے ٻیٹھے ہاسے، بڑا ماشاءاللہ اچھی پرسنالٹی ہن، تے لغاری قبیلے نال تعلق رکھیندے ہن، ماشاءاللہ اچھے بندے ہن، تے ساݙے ٻہوں پیارے بڑے اچھے دوست ہن۔ تو گپ شپ کریندے ٻیٹھے ہاسے، میں آکھیا چلو اپݨے ویور نال ہی ملاقات کروا ݙیوں، گپ شپ کروا ݙیوں، تے گپ شپ کر گھنوں، ولا ملدے ہیں، ولا تہاکوں ݙکھیندے ہیں نیکسٹ پلیس اچھا، تے جیکوں ݙیکھ کے تہاکوں مزہ ہوسی۔ تے دوستو، ہݨ میں آیا ودا ہمی تحصیل۔ تحصیل دے وچ میݙے ہک دوست دا بھٹہ ہے، وسیخہ ہے، عامر رستمانی۔ تے اوندے کولوں ویندے پئے ہیں، گپ شپ مریندے ہیں، تے نال تہاکوں وی ݙکھیندے ہیں، اپݨے دوست نال ملاقات کرویندے ہیں، شغل شغل لیندے ہیں۔ تے اللہ خیر کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے شہراز بھائی؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ اے ساݙے دوست ہن ویور شہراز بھائی، تے اوپر اوندے چھوٹے بھائی ٻیٹھے ہن۔ شہراز بھائی، ساݙے ویور نال کوئی گپ شپ، حال احوال، سلام۔ کیا حال ہے بھرا؟ اور ٹھیک ہی ہے؟ طبیعت ٹھیک ہے؟ خیر ہو جی۔ اے ساݙے دوست ہن شہراز بھائی، بڑے اچھے پیارے دوست ہن، بڑی اچھی جگہ نہیں، آصف بھائی جا محبت ہے۔ بڑے اچھے جیڑھے نا ساݙے دوست ہن، اتھائیں ہوندے ہیں، گپ شپ کر گھندے ہیں وسیخے۔ ایویں سمجھو، اے وسیخہ، ادھا وسیخہ ہی وے۔ عامر خان تے ٻیٹھا کائے نہیں، انہیں نال تو گپ شپ کرواؤں، اوندے چھوٹے بھائی ٻیٹھے ہن۔ سر سلام کریسو جناب۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ تے اے ساݙے دوست ہے جیڑھا نا بھٹہ ہے، کمپیوٹر جیڑھا نا لاتے وسیخے دا کم کریندے۔ تے اساں آئے ودے ہاسے تحصیل اچ۔ چلو میں آکھیا اپݨا دوست نال اساں گپ شپ کروں تے اپݨے ویور نال ہی گپ شپ کروا گھنوں۔ ٻیا کوئی نواں تازہ۔ چلو گپ شپ کریندے ہیں، ولا اوندے بعد عامر خان ویندے، تہاکوں عامر خان نال گپ شپ کرویندے ہیں۔ عامر خان ماشاءاللہ کتھاں ڳیا، ڳیا کتھاں ودے عامر؟ کچہری ڳیا ودے کم کار واسطے تھوڑا ٻہوں۔ تے آ ویسی میں تھوڑی دیر تک پچھے انہاں نال گپ شپ کریندے ہیں۔ ولا تہاکوں ݙکھیندے ہیں اپݨے جیڑھا نا، بس ساݙی روٹین ویور ایہا ہوندی ہے۔ تے اللہ خیر کرے، ٻیا ہݨ کیا کرنا ہے۔ تے ساݙے دوست ہن۔ دوستو، ساکوں جیڑھا انتظار ہے، عامر خان، ساݙا دوست، ساݙا فرینڈ آ ڳئے۔ تے عامر خان، عامر خان، ساݙے ویور کوں دعا سلام کرو۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ عامر رستمانی صاحب، ماشاءاللہ، ٻہوں اچھے وسیخے ہن۔ تحصیل دے وچ انہاں دا اپݨا بھٹہ ہے۔ تے بڑا اچھا کم کریندن۔ جیڑھا کم کرواوݨا ہووے تحصیل وچ وسیخے دے تاں اوندے نال تے ایہو کر ݙیسن تہاکوں۔ اے عامر خان ہی وے، ماشاءاللہ، اللہ خیر کرے۔ تے ٻاہندے ہیں، ہݨ گپ شپ کریندے ہیں، ایویں چھوٹا موٹا کم آ ساکوں۔ تے او کم کریندے ہیں، ولا کم کر کے ولا پچھے تہاݙے نال ملاقات کریندے ہیں، تہاکوں ملدے ہیں۔ اللہ خیر کرے۔